اکو ٹائم وچ جڑا نا دوواں سائیڈاں کم ہونا پیا ویورز۔ اس سائیڈ وی تساں تکنے پے ہو کہ کم سٹارٹ ہے، اور سامنے اسلام گڑھ والی سائیڈ جڑی ہے نا، او وی تساں تکنے پے ہو کہ اس سائیڈ وی جڑا نا کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اس سائیڈ وی جڑا انہاں نا لادھا پلانٹ لگا ہوا ہے۔ اس سائیڈ میرپور والی سائیڈ وی تساں تکیا ہوا ہے کہ اس سائیڈ وی جڑا نا لادھا پلانٹ لگا ہوا ہے۔ تے دوواں سائیڈ جڑے نا سیم ٹائم وچ ورکنگ ہونی پئی ہے۔ بوٹاں تساں تکنے ہوسو ویورز کھلتی ہیں، تے کیاں کہ اس پاسے جڑا نا آمد و رفت بند کر چھوڑی ہے، تے لہذا جڑا نا اس دفعہ پانی ڈھلنے تو بعد جڑا نا اس پاسوں بوٹ سروس بالکل کونی چلی۔ اے تکنے پے ہو کہ ساریاں بوٹاں اسے طرح پانیاں چ کھلتی ہیں۔ فی الحال جڑا نا او بورڈ کالونی آلی سائیڈوں جڑا نا او بوٹاں چلنیاں پیاں۔ لاسٹ ولاگ تساں ماڑا تکیا ہوسی، اگر تساں ماڑا ولاگ نہیں تکیا، تساں او تکی سکنے ہو کہ اگر تساں بوٹ نے ذریعے اسلام گڑھ آلی سائیڈ جانا ہوئے تاں پرانے میرپور چوں نا میرا میر دربار نے نالوں اتھوں جناب مکمل اس نے چ معلومات وی ہے، انہاں نا فون نمبر وی ہے اس بندے نا، تاں تساں او ولاگ تکی سکنے ہو، تاں تساں کی بہت زیادہ ہیلپ اس نے چ ملی جاسی کہ اگر تساں بوٹ نے ذریعے جانا چاہنے ہو تاں تساں بورڈ کالونی آلے رستے اسلام گڑھ جائی سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ ویورز، تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تو ویورز، اج نا جڑا ولاگ ہے، اس نے تساں کی دساں جناب رٹھوا ہریام برج نی نیو اپڈیٹ۔ تے ساریاں واسطے جناب اے خوشخبری ہے کہ جناب جس طرح اسلام گڑھ آلی سائیڈ جڑا نا او پلانٹ لگا سی، تساں لاسٹ ولاگ ماڑا تکیا ہوسی، تے میرپور آلی سائیڈ وی جڑا نا او پلانٹ جڑا ہے او لگنا سٹارٹ ہوئی گیا، بس عنقریب جڑا او مکمل ہوئی جاسی۔ اس تو بعد جناب جڑا نا پلا نی جڑی سائیڈ ہے نا، پلا نے اپر جڑا اتھے وی جناب نا کم سٹارٹ ہوئی گیا ہے۔ اگے جلی کے تساں کی او وی دساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر تساں ماڑے چینل کی اجے تک جڑا نا سبسکرائب نہیں کیتے آ، تاں پلیز ماڑے چینل کی سبسکرائب کری گھنو، تاں بیل آئیکن کی لازمی پریس کرے۔ ہاں جی، تے اے تکنے پے ہو جناب کہ جڑا میرپور آلی سائیڈ جڑا نا او وی بورڈ لگی گیا ہوا ہے، FWO سائیڈ آفس رٹھوا ہریام برج۔ تے اے اوہے جگہ ہے جتھے لاسٹ جلے پل ساڑا بنیا سی نا، تے اتھا جڑا نا چائنیز اے رہائشاں بنائیاں سن اور اتھا آفس ورک وی سارا اتھی ہونا سی۔ تے ویورز، سیم اوہے جگہ ہے۔ تے جڑا نا اسلام گڑھ آلی سائیڈ او تساں تکیا ہوا لاسٹ ولاگ، تے اے میرپور آلی سائیڈ جڑا نا انہاں نا FWO نا آفس ہے۔ اے سامنے تساں تکنے پے ہو، اے رستہ اندر جانے نا۔ اے سامنے تساں کی جڑا نا پلانٹ نظر اچھنا ہوسی۔ اے اندر جڑا نا مشینری کم کرن لگی ہوئی ہے۔ اے سامنے جناب انہاں لایا گیٹ۔ جی تاں ویورز، اے تکنے پے تساں کہ اندر جناب نا اتھا وی مشینری وغیرہ پہنچی آئی ہے۔ سامنے تکنے پے ہو کریناں وغیرہ۔ تے اے سامنے جناب نا سیم جس طرح اسلام گڑھ آلی سائیڈ جڑا نا پلانٹ لگا سی نا، اوہے پلانٹ جڑا نا اے تکنے پے تساں کہ اس سائیڈ وی لگی گیا ہوا ہے۔ تے اسی مکمل کری کے نا جڑا نا اس سائیڈ وی جڑا نا اے کم انشاءاللہ بہت جلدی سٹارٹ ہوئی جاسی۔ اے سائیڈ پر تساں تکنے پے ہو آفس وغیرہ۔ تے ویورز، ہن جلنے آں پل آلے پاسے، تے تساں کی ادھر نی صورتحال وی دسنے آں کہ ادھر کیا کوئی نویں اپڈیٹ ہوئی ہے۔ اے ویورز، تساں تکنے پے ہو کہ بالکل جناب ڈیمے نے کنارے پر آئی گئے ہاں۔ اے سامنے تساں تکنے پے ہو مشیناں شیناں اتھا کھلتی ہیں۔ اے ویورز، اتھا لایا نے جناب بورڈ، بوجہ تعمیراتی کام اس علاقہ میں غیر متعلقہ افراد کا داخلہ منع ہے۔ ٹھیک ہے، اس حد سے آگے نہ جائیں۔ اے جناب تکنے پے ہو، FWO نی طرفوں جناب اتھا اے عوام واسطے لایا نے کہ اس تو اگے جڑا جانا او منع ہے۔ تے اے تکنے پے ہو سامنے جناب تساں کی مشین نظر اچھنی پئی ہے۔ اے بورنگ آلی مشین ہے ویورز، تے اسے نال اگے تکنے پے ہو کنٹینر وی پے ہوئے، جڑے بندے اتھا کم کرن لگے نے انہاں نی رہائش واسطے۔ تے باقی جناب نا سامنے تساں کی باتھاں وی بنیاں نظر اچھنیاں پیاں، جڑے بندیاں اتھا میرے خیال عارضی بنائیاں۔ تے اگے جلنے آں تے تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے اگے۔ اے تساں تکنے پے ہو، اے اتھا لایا نے ٹینٹ، اے جڑے بندے اتھا کم شم کرنے نے انہاں نی رہائشاں واسطے۔ اے تکی سکنے ہو، کافی بڑا ٹینٹ لایا نے اتھے۔ تے اس تو اگے جناب ہے سامنے تساں کی دسنے آں جناب، بکلیناں وغیرہ چلن لگی ہیں، پارلی سائیڈ وی تے رارلی سائیڈ وی۔ کم جیڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوئے پلا نے نال وی۔ پارلی سائیڈ وی تساں تکنے ہوسو کہ بکلین لگی ہوئی ہے، تے اس سائیڈ وی۔ تے اے جیڑے بنے نا جیڑے پلر، انہاں نیاں جیڑیاں بنیاداں نا، انہاں کی خالی کرنے پے۔ اے تکنے پے ہو۔ پارلی سائیڈ وی تساں تکنے پے ہو تے رارلی سائیڈ وی۔ اے تساں تکنے ہوسو سامنے کہ اتھوں جیڑا نا اے جگہ صاف کیتی ہے نے بالکل، ٹھیک ہے۔ اسے طرح ہن جیڑا بنا پلر ہے نا، اس نیاں جیڑیاں سائیڈاں نا، او وی صاف کرن لگے ہوئے نے، تکو۔ پانی جیڑا وا اجے وچ کافی ہے درمیان وچ، تے اس وجہ تو جیڑا نا اجے کم جیڑا نا سلو ہے۔ اے مناظر تساں تکنے پے ہو جناب، رٹھوا ہریام برج نے بالکل جناب کنارے اپروں، جتھوں جیڑا نا برج اجے مکمل کونی سی ہویا۔ اے تکنے پے ہو تساں ویو۔ ہن تکنے آں کہ اس نے درمیان اچ دو پلر ہور بننے نے، یا اک پلر بننا وے، یا ترے بننے نے۔ اے آن آلے دیہاڑیاں چ جیڑا نا اے اساں تکساں۔ تے فی الحال جیڑا نا درمیان اچ تاں پانی ہے، لیکن سائیڈاں جیڑیاں نا او انہاں کی صاف کیتا جانا پیا۔ جیڑا بیس ہے نا، جیڑی پلراں نی بنیاداں ن، انہاں کی صاف کرنے پے، اے تکنے پے سو۔ دوواں سائیڈوں جیڑا نا سیم کم شروع ہویا ہوا ہے۔ پارلی سائیڈ جیڑی ہے نا، او لادہ بورنگ آلی مشین پہ کھلتی ہوئی ہے۔ تے ادھر وی جناب اسے طرح ٹینٹ وغیرہ لگے ہیں، جیڑے ادھر نے جیڑے کم کرنے آلے بندے نے، انہاں نی رہائش واسطے، تے رارلی سائیڈ وی۔ جی تے جناب، کیہا جیا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو۔ اگر تساں کی ہماری ویڈیو پسند آئی ہے تے اس کی لائک کری چھوڑو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔